غلطي ٿي وئي، خطا ٿي وئي، پر ان کي ياد هاڻي نه ڪر نه. ها، غلطي ٿي وئي، خطا ٿي وئي، پر هاڻي ياد ڪرڻ ڪو فائدو ناهي. هاڻي هاڻي ياد ڪرڻ ڪو فائدو ناهي. هڪڙي ڳالهه ٻڌ، جيڪو ٿي ويو سو وسار، جيڪو ٿي ويو سو وسار. جيڪڏهن سڪون نه ٿئي ته جهڪ الله رب العرش العظيم جي آڏو، رب کان توبه تائب ڪر. جيڪڏهن بيچين هر وقت اداس آن، جهڪ رب جي آڏو، رب کان توبه تائب ڪر. ڇو الله رب العرش العظيم ٿو فرمائي، ڏکن ۽ تڪليفن پريشانين جو عذاب مان رب نازل ڪندو آهيان. جيڪڏهن ڏکن ۽ تڪليفن پريشانين ۾ الله رب العرش العظيم جي دربار ۾ وڃڻ جي توکي طاقت آهي ۽ الله سان تون هم ڪلام ٿئين ٿو، نماز جي وقت ۾ الله سان هم ڪلام ٿئين ٿو ته سمجهه رب العرش العظيم جي اها آزمائش آهي. جيڪڏهن ان دوران به توکي الله رب العرش العظيم نٿو گهرائڻ چاهي ته ياد رک اهو رب جو عذاب اٿئي، غضب. غضب تي وڃي فورن ڦر به ان يار کي پرچاء نه ته هي عذاب اهڙي جاء تي پهچائيندئي جو گيدي ۾ رب جي عزت جو قسم ذرو به نه هوندئي. اهي جيڪي گڏ اٿئي نه اهي به ڳوليا به نه لڀندئي. بابا هن مهل به وقت تي جهڪ رب جي آڏو ته رب کڻئي نه. ها؟ جهڪ رب العرش العظيم جي آڏو، الله جي آڏو جهڪڻ سان انسان بادشاهه ٿيندو آ. انسان جي آڏو جهڪڻ ۾ رب ڏسين ٿو وڏو خوار ۽ ذليل ٿيندو آ. رب ذوالجلال والاڪرام جي آڏو جهڪڻ سان انسان بادشاهه به ٿي ويندو آ. رب تي يقين رک اي انسان، جيڪو ڪندو سو ڀلو ڪندو. الله جي بارگاهه ۾ وڃي رب کي چئو، رب، رب، تون مون گناهگار سان راضي ٿي. يا رب، ٻڌ، رب العرش العظيم جي آڏو جنهن به گناهه جي معافي گهرو نه، ته مان هڪڙي ڳالهه ٻڌايانو، وري ان گناهه کي منهن ڦيري نه ڏسجين، الله سان مذاق نه ڪندا ڪيو. ها گناهه ٿي ويندو آهي انسان کان، ٺيڪ آهي ٿي ويو خلاص، پر رب جي آڏو پنهنجي معافي جي طلب رکي اٿئي ته وري ان گناهه کي منهن ڦيري نه ڏسجين. جيئن چاهين ٿو مون کي خبر ڪيئن پوي ته منهنجا رب گناهه معاف ڪيا ته ياد رک اي انسان ان گناهه کان جڏهن نفرت ٿئي ته سمجهه رب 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 العرش العظيم گناهه معاف ڪري ڇڏيا. خدا جو قسم. ڪافي انسان وري اهڙا گناهه ڪندا آهن توبه جي لاء معافي جي لاء ته الله معاف ڪرڻ وارو آهي بيشڪ رب معاف ڪرڻ وارو آهي پر رب سان به ته غداري نه ڪر رب سان به ته ڌوڪي بازي نه ڪر گناهه ڪري معافيون وٺي وري گناهه ڪري وري معافيون وٺي. رب العرش العظيم غفور رحيم تئي لا شريڪ تئي الله فرماوئي مان رحمان الرحمين به آهيان وري قرآن ۾ 99 نالن مان هڪ نالو واحد القهار به اٿئي ياد رکجانء. خدا جو قسم رب جڏهن واحد القهار تي پهتئي نه. تان ڏٺا هوندا جيڪي پڇاڙي ۾ به ويچارا ڏاڍو پريشان هوندا آهن. ها تان ڏٺا هوندا واحد القهار کان ڊڄجي.